أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم متواتي تواتو إمادان عندنا من تواتو متواتي متفاعل متواتي فاز متواتي أصل اللغة معناه بناتي سكاتيكال توفنا برابر توافق مشكك تيكون تيكو يايون شا تيكو ثالث تيكو بريسي جل مشكك زرچين شانا داره چی بچین داره جو بچین انسان ذهن پیانو صور ذهنی کا تو کلیات کا تو تصور بزنس زر سمازس ده کلیات لا فرد و افراد يونچين عالم خارج لا يونچين عالم نفس الامر يونچين کو گیا یود نسات عوالم چاندو بنر دی کلی پو صورت ذهنی پو ده خارج لا کے افراد بکا تطبیق چه نمین انسان کی یک مفهوم کلی گیوتان دو زید امر خالی کا تطبیق چه تمید یو تطبیق چنا حالت نیزیود یا برابر تطبیق چین یا شدت ضعفی کا تطبیق چین مصداق خچی کا شدید مصداق خچی کا ضعیف روشی یعنی مفهوم ذهنی شاجنا كل متواتين مشكك ودي حساب کا جنس ہوگی والتشكيك بلان شدت ضعف بلان تشكيك بلان مرتبه جبی ہوچین گاہ تشكيك کو کثرت قلت حساب کا گاہ تشكيك کو یعنی شدت و ضعف حساب کا گاہ تشكيك کو تقدم تاخر حساب کا دوسرا کا تقسیم چھچین لہذا مظفر کسان مولد ينقسم الكلی زرده کلی یعنی ده صور ذهنی سقی ذهنی کلی یوتان چونکہ صور ذهنی جزئی ہیں دومن کلی پو الى المتواتر والمشکک تقسیم چھی یہ ضروری ہے چیا لانه دوی منشأ بچین زمان اولا اذا لاحظت کلیہ نام سنکره فکر بو لاحظت لحاظ بمعنی لحاظ باطنی کری ننگوش بیان فکر بین کرل تو کی فکر بو کرل کلی چیک مفهوم کلی چیک مفهوم کلی حیوان مفهوم کلی انسان اولو یا حیوان یا مفهوم کلی زحف فیزا اعیان سقلون دکنا وطبقه على افرادی دو کرز گریت تو کلی افراد کنی کا افراد بگاری اومد افراد خارج الذهن يعني خارج الذهن عالم بویا دی عالم خارج بگاری دی عالم نفس الامر یا تو کنا گیا بنا تذکر دوز گلیک بنا حالت نیست که آنی موچی حالت اول فإنك لا تجد تفاوتا کیا چاہاں تھوما چچمین فرق چی بانیاں بین افراد دی کلی پلا خارج لیت کہ دی افراد سو نصیبانی ہیں افراد سو نصیبانی مثلا مفهوم انسان زید امر خالد باکر گامی کا صدیقت و شنا خود زید باکر امر یانو مخالفت چک اختلاف چک تفاوت فرق چک مید گامی کا برابر انسان صدیق چید یعنی باکر کا صدیق سنکھانی انسان کو 1 کیلو ایک صدیق سنکھانی انسان کو 1 کیلو 50 گرام میں سومسون فرق متر في نفس مفهوم صدق المفهوم شنو دربنا صفات الشخصية ملتشيك صفات الشخصية أنت أنا فرق ممكن تجيب ريمو تجيب توتو يونا تجيبه تجيب كاربو تجيب نقوى يونا تجيبه منظور بدو إنديانا مفهوم كلي بدي فرد بيك تطبيق مثلا زغريك سنة دی کلی پو ایک گریک شو چیک پیکا کیارک چیک پیکا نینترک بس گریک شمین چیک پیکا چینترک چیک پیکا یامورک بس گریک شمین چیک پیکا کخسبورک چیک پیکا آسان بس گریک شمین شدت و ضعف یامد منظور بدوین سوابو في نفس صيغة المفهوم عليها مفهوم بديكا صيغة شيء فمثلا زيد چیک امر
خالد وغير ذلك جمع أفراد إن خارج ليود مفهوم إنسان كذا كتطبيق به مفهوم إنسان بعنوان كلية طبيعي كوي موتين بوزينين مفهوم إنسان بعنوان كلية طبيعي كوي جايغان موتين بوزينين مفهوم حيوان بعنوان كلية طبيعي كوي جاغا بوزينين خارج لكوي مصداق بيد بقر بيد فرس بيد دو زغار شانا أمر وخالد إلى آخر أفراد سوبركيرز إنسان كوي أفراد يندك إنسان بكير طبيعة تصديق من ناحية الإنسانية دون ده إنسان إن مجهد بيانستانا كاتو سواء وإلا إنسان يتجهد بيان النبي سكوي قادر قامتي ده خصوصيات أفراد لكن ممكن تكبر ميك تكبر جروبا دون دي موضوع بحث من أفرين سواء من دون أن تكون إنسانية أحدهم أو لا من إنسانية الآخر بدون إنك دين كان توبة شجمن إنسانية دي صفات بو أمر كسيديق شا بهترنا أولاد خالدي كباتي دو ترش كان توبة شجمن بس دول زرچنده تشكيك بالأولوية نو چيچك تشكيك بالأولوية ده شروع بس ده نو چيچك تشكيك بالأولوية درجة بإنسانية الآخر ولا أشد ولا أكثر ولا أشد زرمان دين تشكيك بالشدة ضعف بالأشدية ولا أكثر مقابل قليل يونجن قليل كثير بما بل تشكيك بالأكثريات شاندين نو بديان سيد دو تبجا من ولا أي تفاوت آخر من هذه الناحية وينغا تفاوت مقدار حسابي كذي ناحية دي ناحية إنسانيات ين كل أفراد كثير يحتاجنا تفاوت تبجا من وإذا كانوا متفاوتين अगर कौन तफावत दुख जुचे में इतना ज़ेन आमर में तफावत दुख जु चिकु टुक टुक चिकु रुपये में चिकु मोटे चिकु पातले चिकु कापिक चिकु नापिक दुखा तो ज़ेन हाँ वाह नो दूसरा तफावत यो न ज़ेन आमर को दे तफावत बुखरी शख्सी और साफ़ियाँ होते हैं जामिया कुल्ली इंसानियत यानी होते में नक्को इंसान पे खने इंसानियत पुना करपे खने इंसानियत पे चिचिक यो दुआरा दुखी और कोई काट पे हम फराक दुनिया जो दो आवाज़ शख्सीन दो माती मौजूद बहस में मौरिद बहस में शान ज़रेद नाहियत और गैर इंसानियत का तफावत बितूली का योत लाउनी का योत चिकु रिंगो चिकु टुकटुक चिकु करपो चिकु नक्को चिकु क़ुव्वत चिकु ज़ाइफ चिकु मरीज़ चिकु खुश इखलाक चिकु बद इखलाक सा सिफात नफ्सानी इन हर इंसानी नफ्स बिका पूरी सिफात कायम योत إن ربط ميت هذين أحيانا وحسن التفكير تشيكو يحمو بس فكر يحمو يتشوق شو كان يتشيكو ذا شيء يكون زي دون قامة وصف شخصية دون ما تشيك كأصل الإنسانيات وما إلى ذلك وديونا تقول كذا أفراد الحيوان لتسكنتس كل طبيعي حيوان كل طبيعي وجود بقدرهما واعلم أن وجود كل طبيعي بوجود أفراده في الخارج كل طبيعي ستون زربنا ستان مميان مد ميغا ميتون مد كل طبيعي وجود بو أفراد ثم ندي طبيعي ديكا منطبيق چندوك چين كي وجود بو أفراد بخارج لهم بروشين از بنابراین در انسان زوج بس حیوان به عنوان یک مفهوم کلی و کلی طبیعی دیو قیاس به کوئی افراد سقیقا چانا دیانا حیوانیت جهت بیان شدید ضعف منمه تقدم تأخر منمه مثلا دیگه بقر چی گیود دیگه پاره چی گیود دیگه انسان چی گیود ها دیگه پرنده گیود کبوتر چی گیود دیگه باوتر کن هازا حیوان دیون هازا حیوان دیون حیوان چچین حیوانیت جهت بیان دیون فرق منمه اما یاره زر یفوره نو یشتواز نو گرنا ده پورچا سرسواز زیت سادو خصوصیت نوعی سر فردی سر اندون چند رفته دیگه دیو آسان منطق دیو و ذهب بوده ذهب خزلق ولا سری سروب چی تقصدو یوس سری گری تقصدو یوس چنه سری پاقبی کردو ذهب به عنوان مفهوم کلی
هذا ذهب هذا ذهب هذا ذهب اصل ذهبیت بیان فرق منه فرق بیان شکل بکن یو سروب بود سنتی یو لطخصیت یو گلی یو لطخصیت یو چاپا بود چندن کوریات دی شکل خصوصیت فردی کنید ممیزاتون لکن نظر مبوز اصل ذهبیت به اعتباری که فرق منه ذهب شو تمشود و نحوهما دومت فی نحوهما مثلا مثلا نتی اجناس ساختوز داره یارس مثلا فرض گندم هنتا مفهوم کلی یا دانه گامی که هنتا سیده سے اما سو کارپو سو نقو نه کارپو نقو افراد سیده adiós چنکه ومثل هذه الكلية دي كل دي تعطي أفرادك بالسوية سيدك برابرك سيدك شكان بالتشكيك تقدم تأخر مت بس سيدك شكان بالزربان المتوافقة أفراد كلي المتوافقة أفراده زربان دي دو كلين كوي أفراد غاما تشيك يوت توافق برابرك يوت غارم برابرك يوت أفراد سنة زربان نا أفراد سنة برابر زربان افراد کلی مفهومی یک پیان برابری کدوچین و ایلا هر سونه هر چی کنیم چی چی در خزیه بکیزم سونده یا نکوری که دیوز دقت انسان لدی مفهوم نیست سعی دیون شش بر باشید دورگی اب حملی بحث بیان متر دم باشید دیو لازم باید یوسما کلی متواتی معنی تازه متوافقه زرین متواتی یعنی کوی افراد اونها توافق برابری کرد والتواطؤ هو التوافق والتساوي التواطؤ چیز درباد تواطؤ لغت عربیان چیز نیز برابر چیز نیز مساوی کلوزنا دگاه ضربه میں دی روایت نیز کا تواطؤ دو ضربه چیز دارین دی روایت کو سند دیگه نیز کا برابر دو نیز کا عادل نقل بس دو نیز کا امامیه از نقل بس دو نیز کا مشهور دو نیز کا کتب معتبر دو چیک بیان یایان من دو ثانيا نوعدهم بكلكم مشككي بحسبه كل مشكك يعني كون इसका यायोन को चीज है दो या अवलवियत तकद्दुम ताखुर है दो या शिद्दत ज़ौफ है दो या कसीर क़िल्लत है दो भी तो नो दिन से है इज़ा लाहज़त कुल्लियन مثلا كلي جيرز ملاحظه بس مثل اعراض مثل مفهوم علم مفهوم بيان دي مفهوم علم کو كلية مشككين يتنا شيا يا علم يا افراد بيوت علم تشي دي نانغوستيانو بيوت تشي دي نانغوستيانو بيوت علم خوي نانغوستيان كان علم بكسي يخشاركو كبراتيكا تشي خوي كتلاتيكا تشي سما سون تشي علم يا تشكيك يا ران ساوتس بياس دي مفهوم بياسين مفهوم بياسين درمان لون با يعني منبسط البصر لونی کی انسانی دی نظر بو منبسط روشن لجخان بلدر بعد ابیاس دی مفهوم کلی کی لون منبسط البصر اینان دی مفهوم ذهنی پول مصداق خارج لا دی شوق کو کرپودو گونچو کرپودو نام نکایو منو کرپودو ولیکن دی بیاس بو سید یک چازانه کوری افراد پیکا تانه تشکیک کردو چیا کرپوی کا شدید سید یک چنو بیاس بو گونچه کا کمریک اکما دو بچه کمریک چیا کن فرق ده چانه دینی تفاوت بو خصوصیت افراد یا نمایوس خود ده بیاس بو کوری هم تفاوت لزده لحاظ ازیس بینده دیانه شه پی حیثیت پیکا تفاوت لز بروشید تفاوت بوده مثلا این شوق این می اعتباری که من نفس بیاس بود دی محل بگه یا من چه محل بگه بیاس بود یا من حالت یوسف العلم مثل تالیا العلم کلیه مشککین ترزر کاتب کلیه مشککین قلم عدل سواد نبات سون جون چیه تمرین کیا سون سهری کرد ثانيا إذا لاحظت كليا مثل مفهوم البياض والعدد تصو مفهوم بياض لفتوز ده مفهوم بياض ثلج بياض بكل أفراد شوشوكو كاربويوت أما الثلج كان بياض الشديد يوت كان ديو تقدم بالشدة
تشكيك بالشدة والضعف سون والعدد ينسون يو تشكيك بالكسرة والقلة سون والوجود ينسون تشكيك بالتقدم والتأخر سون أولوية وغير أولوية سون دينا بينده وطبقه على أفراده وطبقته agar hez Greek tukzer na tadbiq ngatis katika Greek pas dia diga tadbiq senu diga Greek senu dia diga tadbiq senu diga Greek spamindu sora agar hez Greek tuk zehni ayot bidi mafhum kulli bikir koy afradi ka kharij la ala afradi koy afradi ka Greek na tajid كان نقص بيوم توب بشجن على العكس من نوع الصابع نوع الصابع بالعكس يعني شيء دي مفهوم ببعض أفراد الشديد Greek سنو كشيء كمزور Greek سنو كشيء قليل Greek سنو كشيء كثير Greek سنو دي أنا مفهوم بود أنا جهات بيانو تفاوتا بين الأفراد أفراد درميان تفاوت بيود دي أنا مفهوم سيدي شيء جهات بيانو عليها بالاشتداد شدة ضعف يود مثل الثلج أبيض الكاغذ مو أبيضين أبيضيات بالشديد ثلج يود بالضعيف يود دول سون تشكيك بالشدة والضعف أو الكسرة يا عدد مسألة ده هزارا عدد إن سون عدد إن سوي كبت دي مفهوم عدد وحزارك كسرتان كوي كسيد احتي چانا كتو تشكيك بالكسرة والقلة نوتم سو والأولوية دون مفهوم كتير أولوية دون مثلا أسباب مثل وجود واجب الوجود كسيق بالأولى ممكن هذه شامل تقدم تأخر مثلا إلا المعلول نظام بيانو وجود علات مقدم يد وجود معلول كان شانا تشكيك بالتقدم والتأخر تميزون جيبين سوا فنرى متى تونت بياض الثلج بياض دي كاربوديو أبياض ديو ميك مفهوم كلين دي بياض وبياضين لون مفرق البصر لون مفرق البصر دي مفهوم بالذهن يدو خارج لسيدي اقتصانا خاكر پويوت زر چسبو اورجن کار پويوت زر نا خي کا بياس و سيق چد بشدة اورجن باتيك يا شوق باتيك اشد يود بيادان من بياز القطار اما دي شدت نا تفاوت بو ديانا بياس بي كسون سينيا چيش كسون سي میں وكل منهما بياز زر ده انچو کون اسكا بياز وعدد الالف اكثر اساس عدد ميابتين أما دي أكثرية نفس عدد بين كسرات يود يعني چيشن كسرات سونسه من شانا جهات بديانا كلي بخوري ناحية عنونا دي اختلاف بين جون سمايون يا وكل منهما إنشو مسكا مصداق عددين ووجود الخالق خالق واجب الوجود خالق كوجود سيديق شايد بو الخالق موجود زي سيديق شايد بو بالأولى جهتين ممكنات قبات المخلوقات سمي قبات سامسون يلزم تشكيك بالأولويات ووجود من وجود المخلوقات بس ووجود العلة علة ساقك وجود العلة موجود مثلا ده فرض النار موجود الحرارة موجود زرسنا وجود بالنار كسير شايد بالتقدم إن حرارة بكسابتي جي حرارة معلولة نار كوجود بالتقدم سيدي عشان لازم تشكيك بالتقدم والتأخر نوصم سيزو يبو على وجود المعلوم بنفس الوجود جي بنفس الوجود زين كراج ده مفهوم وجودنا نسبة الذي تشكيك بينزون تقدم وتأخرنا أولويات غير أولويات بنفس وجودك سنجيج بس كونسين شيء آخر زمين بغسه من لا بشيء آخر لهذا نتزز ده أنا كلي بيكا تطبيق نسيج شيء غريك سنو غاتوا غريك سنو زري أنا كلي بفرد كا زغريك بناحية ندين بيمات هر سنة فيه خصوصيات فردي كمشتوز زرنا فردي نكونه تسون مينو زسنا ما زسين وجود معلوم نفسه وكل منه وجود وهكذا الكلي دوت كلي سب متفاوت الافراد دوت يصير مفهوم على غاتشي شيكا سير عشان ده كلي متفاوت ندول لكن ده كلي مشكك زي كده اصوات لا تكون ابجات انا اصوات مشكك ها اصوات
چند پون اسود یاد انق پو قمیص پون اسود یاد فلانا کوی گویرجال پون اسود یاد اما اسودیت دیلی لباس بو شدت یاد چند بباتی یادمه چند اومد دیتوز نمیده یادن دیتوز نمیده دوگا Diyor nasılsın marpo rang gamiyan diyor. Rang marpos mumpo gamiyan çözde. Ha marpo خونن marpo yod مثلا taraz böziyan diyen digan marpo yod. Amma lon ahmar po الدم احمرون زرنا الفلان دی قماش احمر دو زرنا احمریت به حیثیت یعنی بشدت دم یاد بالضعف قماش به قماش در پرچه çok çoğalsa lafzde. Ama دود اسماء اجناس ما يوجد مثل رجل مفهوم چیز نه رجل مفهوم متواتر دستیا ده رجل ده هزار رجل رجولیت سیدیق سے اعتباری کا رجولیت بدین کثرت ان قلت میں دیا تقدم یا تاخر میں یود میں چانت ده رجل مفهوم متواتر سونده شو ده مشهور وهكذا الكلي المتفاوت افراده كافراد متفاوت انويتا في صدق مفهومه جزء ايك بس ده مفهوم کوئی کسی دیگر چهتن گریک سنا ده افراد بیکا ده عليها ده افراد کنیکا گاه شدت زعر گاه تقدم تاخر گاه اولویت غیر اولویت گاه کسر قلت يعني تاندي نوج بیکا من لزرچین يسمى كلي المشكك ضربات والتفاوت نفس التفاوت بالضربات تشكيك زره خود کلی و مشکک تفاوت کو تشکیک این تفاوت کو تشکیک زره اللهم صل علی محمد و آل محمد